بھائی صاحب، اچھا پرائس، ابھی تو چیک کرو، سستا پرائس ملے گا۔ آئیے، آئیے۔ یہ گرینڈ بازار یہی ہے؟ یہی ہے۔ ہاں، اس طرح۔ All Grand Bazaar. All Grand Bazaar. 4000 shops, 300, 3500 shops. Where are you from? I'm from Pakistan. MashaAllah. Do you want to buy something? Very special price. Thank you. سنگت آک، ترکی آن سکندر براہوئی نا سلام قبول مرے۔ دا ارا دے دا ترکی ٹی لاک ڈاؤن آ بالکل کرفیو ئس۔ او کرفیو نا صورت ٹی ہچو جاگہ سے آ نن ہننگ کتونہ۔ مزہ نا ہیت دادے کہ ہمو ارا دے موسم زبردست ئس۔ ہمر کہ اینو صوب ئنا کرفیو ختم مسنے تو ولدا دا چرکاک شروع مسنو، جھمک شروع مسنو اور موسم مچہ خراب مننگ ٹی ءِ۔ ولے ولدا ہم نن اسہ کوشش اس کینہ کہ کان چکر ئسے ایتن جاگہ سے آ۔ ننا ارادہ ارے اینو کانہ گرانڈ بازار آ، ہرا بھلا ترکی نا بھلا بازار ءِ اور پارہ کہ دنیا نا متکنا بازار ءِ اور بھاز بھلو بازار اسے، تو ہمودے اینو انشاءاللہ نمے نشان ایتون۔ سنگت آک، سمندر نا کنارہ غا بس ئنا انتظار ءِ کننگ ٹی ان۔ اور برو اینو انشاءاللہ 15 منٹ ٹی بس آک برہ کارہ، 15، 20 منٹ ٹی بس بریک۔ ولے داڑے نا کچک آک بھاز تنگ کرینو، ہندن صحت مند ءُ کچک ءُ کلی نہیں آتا، خنرے داسہ دا کچک آتے۔ اول تو بسر اسل ننے آن چمبڑینگار، نن خدا خدا کرین تینا جان ءِ چھٹفن۔ صوب ئنا ٹائم ءِ، مہالو کوشش کرونن پیش تنگانن بھاز مہالو تاکہ کان مچہ چکر تین، لیکن موسم ولدا بھاز خراب ءِ، بھاز انتے چرک ءِ، بھاز یخ ءِ۔ خرنگ نی مون اٹ، ہاں؟ سنگت آک بسنو، داسہ ٹرین ٹی توسنو، ٹرین آ ہننگ ٹی مونی۔ بس آ بسن، بس آن دڑنگان، بھلو سفر اس کرین، بس آن دڑنگان، داسہ ٹرین آ بسن اور ٹرین آ مونی ہننگ ٹی۔ مونی تو ٹرین آ ولدا پین اسٹیشن سے آ دڑنگان، اوڑا پد گڑا بازار آ ہننگ۔ داسہ انت کرون نن؟ اسٹیشن ہے، مسجد سیلا، ٹوپ کاپی۔ اچھا، دا اسہ پین اسٹیشن اس مرو، ٹوپ کاپی 2 AM grand بازار۔ اچھا۔ ہمودے پٹوئی ءِ۔ ہندن اسہ ہندا نئی مرو، ٹرین ہندا مرو۔ اچھا۔ ہاں؟ ہاں۔ سنگت آک، اسہ پین ٹرین اسے، دا اندازہ نمے مرو اخہ مرون نن۔ بس اسے آ بھلو ہنان، ولدا ٹرین آ، ولدا پین ٹرین اسے آ داسہ ہننگ ٹی۔ امید ءِ کہ داسہ ہنون سر مرون زو انت آ، ہمو انت گرانڈ بازار آ۔ ہاں۔ اچھا۔ Thank you, thank you, thank you. نی کیسہ؟ Chocolate. Try the brown is the best taste. ہاں۔ Sir? I'm patient, sugar patient. Sugar, ہاں۔ دوستو، استنبول میں گرانڈ بازار نامی یہ عظیم الشان بازار 550 سال پرانا ہے۔ اس کا آغاز عثمانی سلطان محمد دوم نے کیا تھا۔ یہ بازار 1453 میں قسطنطینیہ کو فتح کرنے اور بازنطیوں کو شکست دینے کے فوراً بعد ہی تعمیر ہونا شروع ہوا تھا۔ یہ بازار دنیا کی قدیم ترین مارکیٹوں میں سے ایک ہے، جہاں 61 گلیاں 4000 سے زائد دکانوں کو آپس میں جوڑتی ہیں۔ یہاں کی دکانیں زیورات سے لے کر ریشمی قالین تک ہر طرح کے خزانے اور تحائف فروخت کرتی ہیں۔ There are so many special vacuum seal or in the boxes. I have nice present boxes. You can put inside of this box. So how much This you give? Kilogram 180 lira. 1 kilo. 1 kilo. دا ماشاءاللہ جوانو انتو۔ دا چائے والا۔ ہمونکان۔ اچھا، باقاعدہ زی ہاں بند مروک۔ ہاں۔ دا بازار نا بھلا خوبصورتی ہندادے کہ دا بالکل بند ءِ، زی آن ابو بھاز زیبدار طریقہ اٹ بند ءِ اور ہمر پھر اسے نا موسم ٹی پین مد ٹی ہم داٹی نم دا تہٹی آرام اٹ چرینگ کیرے، ہچو مالا تکلیف اس نمے مفک۔ 5؟ 5 lira for what? We're like six sisters. Would there be any discount if I get one for everyone? Telefondan giriyorsun. 20 lira gibi, six pieces. Like three for 10, three for 10. Pakistani? Do you exchange Pakistani? No? Okay. Pakistani گپ اس۔ ہاں، دا انتے پاکستانی پیسہ افن۔ چلو ٹھیک ہے۔ کنے غصہ بس پاکستانی انتے چینج کپسہ۔ اللہ، پاکستان نا value he if. Do you change Pakistani rupee? Oh. No one changes there in which bazaar? Sorry? Other bazaar. Oh, thank you. ہاں، گلاس۔ Ooh, the painting here above. ارا؟ ہچاکو۔ Very nice, very nice. Made in Turkey. اچھا۔ جائے نماز؟ Yes. ماشاءاللہ۔ How much is the price? Depends. As in? All are different. This is 250. Yeah. This is 150. This is 90. 150. All right. It's washable. الے بو جانے نا، دا پاکستانی تا بار۔ لکھچرہ تا میرا نا۔ Listen, گڑاس۔ This is traditional Yes. Turkey? Yes. It's like called Wife of Sultans designs. But I got more colors as well and different designs. And I got all the size as well. Please come in. Okay. 300. This is like our Pakistani normal, right? I have But this is different. This one very special models, you know. And also I have this models. If you want, I have black as well. This is the same, the one outside. Was built. There's two design I have. One, two. Yes, what you want? We're just looking. Okay. These are really pretty. Yes, all of them handmade. اچھا، دا چلم آک۔ تلوار آ، ہاں۔ تلوار آکو، اچھا، دا لٹ آکو۔ اخس دانا پائے؟ ہاں، 350۔ This one, 200 lira. 200. Yes, this is real mother of pearl, handmade. Can you hold it? This is the amber stone. Amber. Amber, from the Baltic Sea. Oh. Amber is silver. That's the shell stone. All right. Agate, just marcasites. You know, turquoise, especially Turkish stone. So everything is silver. And the black one? Onyx. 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 Yeah, that's pretty nice. Thank you. It's nice classic stone. Yeah, yeah, yeah. Especially is for you, wonderful souvenir. Nice bracelets. اچھا، نی چاسہ اسٹون آتا بارو؟ ہاں۔ 50% discount. Thank you, thank you, thank you. دور چکفرہ۔ نن تینا شوق ئنا جاگہ بسنن، ہراڑے کتاب آک ملرہ۔ دا کتاب آتا مرکز ءِ، متکنا کتاب آک ہم ملرہ، پوسکنا کتاب آک ہم ملرہ۔ تو داسہ ہرنہ کانہ کہ ہرا کتاب داڑے دو break. Do you have old books also or new books only? Which one? What kind? In English. No English. السلام علیکم۔ Do you have old books also? Old book? ہاں۔ In English? All of them. Is there an old book on Kemal Ataturk? No. On Turkey history? No. Do you have old books also? Old books? What kind of old books, my friend? On Turkish history or Mustafa Kemal Ataturk or anything like that? In English? Yeah. Can you show us? No, I don't have. Oh, you don't have?